ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين علي سومرو موجب سنڌ جي بهترين راڳي ماسٽر منظور جي ٻارهين ورسي تقريب Iman art council Jamshoro Abbas development foundation جي پاران سنڌ جي بهترين شاعر راڳ جو ڄاڻو پيرل سمو جي صدارت ۾ ٿي گذريو مهمان خاص ماسٽر منظور جو ڀاء مشتاق احمد وڌو علي اڪبر کهڙو نظر رونجهو صوفي امداد ٻگهيو خير محمد ابڙو شاهنواز برفت استاد علي مراد جتوئي طارق آڪاش ديدار شاهه منظور چانڊيو ۽ خديجه قريشي مهمانن ۾ شامل هئا سماجي تنظيم سنڌ جي باني شهناز صديق راهو ۽ انور سولنگي انو سولنگي جن خصوصي شرڪت ڪئي ۽ آرٽسٽ طارق آڪاش، منظور چانڊيو ۽ دانش منظور کي اجرڪن جا تحفا ۽ نسرين نوري مڃتا سرٽيفڪيٽ سان نوازيو ويو ايمان آرٽس ڪائونسل ڄامشورو طرفان سائين کي شاهه سائين جا رسالا، اجرڪن، گلن جا تحفا ڏنا ويا. بعد ۾ ساجد سنڌي وائي پيش ڪئي. آجياڻو طارق آڪاش ڏنو. دانش منظور ماسٽر منظور جي زندگي تي روشني وڌي. فنڪارن ۾ سنڌ جي بهترين راڳي معشوق کوکر، رضوان ڪابورو، سرور سخيراڻي، دانش منظور ٿهيم، منظور مورائي، مسڪين سڪندر ملاح، معشوق پرياڻي، مرڪ علي، وسيم ملاح، ايم بچل ڪلهوڙو، محمد تقي سمون، علي رضا حسنين سمون سميت ڪيترن ئي فنڪارن پنهنجي فن جو مظاهرو ڪيو ۽ ماسٽر منظور کي ڀيٽا ڏني. جڏهن ته حسين سارنگ، مبارڪ احمداڻي، جاويد ساگر، اظهار علي لانگاهه، ڪاشف سومرو، حسنين سومرو، اقرار مدهوش، ماجد علي ڏنگر، غلام مصطفيٰ ڪابورو، فياض منظور سولنگي، راجا انور چانڊيو، غلام حسين زخمي، حضور بخش شورو، مير حسن ڇٽو، سائونڊ ڊي جي اسماعيل عالماڻي ۽ ٻين ڪيترن ئي شاعرن، اديبن، فنڪارن شرڪت ڪئي، جڏهن ته ڪارروائي ذوالفقار هالار هلائي. ڪمپيئرنگ جا فرائض محمد علي گهانگهرو، ايم بچل ڪلهوڙو، ذوالفقار علي هالار ڏنا.